شما منی بڑا हैरान है ना जालिम باید دیدم مردم شی زاله زانچی چطو شاوکه این چه دوچ بڑا هیچ خبر نہیں منا فقط مگو بیای کمو ماشما بیچاره نی لذت ببرین یہ شوقین دوچا ساپین وہ جان والله وہ جان ٹھیکا واہ واہ میں ٹوٹو آواز لگے شی واغان آسان آداب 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 طریقہ اچھا تو ٹھیکا نشی ہے یہ ظالمے بھی تو ظالم بیا نزدیکا چو آہستے آہستے بیا نزدیکا محبت سرش بیچار بات چار بات چاران کن چو نزدیک محبت ادا بیا جانا ادا اچھا جی کا بیا بچا بیچارے شوق جی کا نزدیک بیا کمو جالا رانی چا سبزوی چا پلیوار پور رही چا که من پلیوار پور رو ناپور رو دوتل سایتل خیلی حساسم بیچاره آماده داره ایدا بیچه آستی نیچه چری سوره انگا نا لذت ورگا ہے نا ایدا چری بنو کو بیچاره ده تو بس اباره چری چلوارا این چو والو بڑا اکھائی گیندی ہے شام چری هرچی ٹوٹل جا ہے بے بگیندو ہے بنیست منی دل البته وہ دوچگر و مزن مهندس و مزن چیان دلا و باز عیب ما بالخیر ما عیب نید خلاصه دی شما ماون دی لتی نظرات وشی عبر हमें कमेंट तो का देखने होती साई चार 10 बार खासे कि वरी का शमा प्रियडी कने वरी का गाप कने चिलिम का शे और हमें पेज चेहरा ताक बेका बेसी 10 बार का इसे बेचारी लज्जत में मारते शमा मेहरानी मेहनत है बस खैर है इंशाल्लाह मामा होती बड़ा रहे बेहतर है अल्लाह में आ रहे बस खुशहाल बीते आओ कुछ तो गेशे करेंगे वाशे